درود شریف وری محبت پیار سان سرکار مدینہ تے ایک مرتبہ بلند آواز سان درود شریف موکلیو اللہ تعالی جو آئے دعا انہی بندے ماتا پنجو ماتا رحمت و موکلی هي محفل مالك جي کرم کا خالی نہ ہے جي محفل میں سرکار مدینہ دے دوست دی تار حلی رہی یا اللہ جی رحمت برسی رہی آئے شان کرم ہوں دو هي محفل ایمانی نورانی روحانی قرآنی محفل دعا ہے شاد رب العزت صدقے پنجے شان جے اکرائی جے پیارے نبی کریم علیہ الصلات والسلام جے محابے اجسان جا آواز مولا کریم پنجے کرم سان مدینہ طیبہ میں موکلیں اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر المطهر وعلى آله وسلم الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي تمام حمد و ثنا تعریف اللہ پاک لایا ہے جے کو مالک ثنا جے لائق جن جو شان بے مثل بے مثال جن شان میں کو شریک نہ ہے اکیلی ذات اللہ جو نہ صلاح کارا نہ مشیرا نہ وزیرا ساری کائنات اللہ جی محتاجا اللہ کہ جو محتاج نہ ہے
انہی جو ملک آ انہی جی مخلوق آ اوہی مالک آ اوہی خالق آ اوہی معبود آ اوہی مقصود آ جائیں اللہ پانجی قدرت ساں ساری کائنات کے کن جے امر ساں پیدا فرمائیو بے شمار جن جو کو شمار آہے ہی نہ بے شمار صلاة و سلام درود بھی تو سلام بھی مجھے آقا مہربان نبی امت جے والی نبی غمخوار نبی لجپال نبی غیبدان نبی جے متھا جے پیارے حبیبن کریمن جی آمن تشریف جو احسان اللہ تعالی خاص مومنن جے متھا فرمائیو حضور جی آمن تشریف ساری کائنات لایا جاتے خدا جی خدائیا اتے مجھے دلبر جی مصطفیا پیارے محبوبن جی آمن جو احسان ایمان وارن متھا مومنن متھا انی اللہ تھیو تجھے حبیب جے محابے اساں کے قرآن ملیو رمضان ملیو ایمان ملیو رحمان ملیو جے ایہا ذات دنیا میں قرب جو قدم نہ فرمائے ہاں تو کائنات میں کا چیز نہ ہو جے ہاں ہی اللہ جو احسان اللہ جو کرم اللہ جو فضل جو یہ ذات مولا کریم اساں تہا کے نصیب کئی از آدم تا عیسیٰ علیہ السلام تائیں کو پیغمبر کہ جو نبی تھو کو پیغمبر کہن جو نبی تھو سرکار مدینہ اساں جا نبی آئے میدان قیامت میں آخرت جہارے جزا سزا جہارے حساب کتاب جہارے از آدم تائیں عیسیٰ علیہ السلام تائیں ہر نبی نفسی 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 یا پکار ہوندی مجھو دلبر یتیمن جو یار بے واہن جی واہ ندھن کے دھن جو دھنار ہینن جی ہمراہ اللہ جو پیارو دادلو نبی جن جی آمن تشریف آمن جو کرم قرب خاص اللہ تعالیٰ اساں تہاں دے متھا کئی ہی امت خوش نصیب امتا ہر نبی جی امت خوش نصیب آ پر موجو سائیں سید رسول امام الکل آ رسولن جو بھی سردار آ سبن جو بھی امام آئے جن جو ایدو آلائے بالا شان آ تو انہی شان ساکر جو مقابلو تین سکھی تھا اللہ تعالی پانچے پیارے حبیب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جے سامو چودھارو کائنات جا پردہ کھنائے چلیا ہے
अड़ी तरह करम है तो जी इन वक्त फकीर के ऐसी सको था फकीर अवा के ऐसी सके तो मदीन जो साई भी अल्लाह की अता से कायनात के ये ऐसे किरसाबन करीमन के अर्ज कयो या सैयदी हिदा को भी होमी अब अमर तो कुर्बान असा के एकरो मसलो समझायो हिकरा उहे आहन जेके दरूद पढ़न था पर अवां को कुछ परे आहन बिया अवां का बाद इंदा उहे भी दरूद पढ़ंदा उन्हनि जी छा हक़ीक़त आहे पाण फरमाइनि था हिकिड़ा उहे आहिनि जिनि जा दरुद ख़ातिर चप चुरनि था दिलि उन्हनि जी दरुद जी मोहबत खां ख़ाली आहे उहो दरुद ख़ुदा जा फ़रिश्ता असांजी बारगाह में पहुचाइनि था ॿियो उहो दरुद आहे जंहिंजी दिलनि में मां मोहम्मद जी मोहबत पंहिंजी जान खां पीउ माउ खां औलाद खां वधीक आहे उहे बि सिक सां दरूद पढ़ंदा रहनि था ऐं जेके असां खां बाद ईंदा उहे बि अहिड़ी तरह मोहबत सां दरूद पढ़ंदा असमा सलात अहले मोहबती व आरिफ़ुहुम उन्हनि अहले मोहबत वारनि जो दरूद असां ॿुधूं बि था त उन्हनि खे सुञाणो बि था पिया जिन जी दिलि में सरकार जी मुहबत आहे इहा अॼोकी मुहबत न गुज़िरियल वक़्तनि खे यादि कयो सैयदना बिलाल रज़ी अल्लाह ताला अना महबूबनि जो प्यारो ग़ुलाम जॾहिं हिन खे ख़बर पहुती आहे हिकु जवान आयो आहे जेको नबूअ जी दवा करे थो जेको हिकु ख़ुदा जो पुॼारी आहे अलाह जो इस्म सेखारे थो जंहिंजो सचो दीन इस्लाम आहे इरादो रखे त उन खे वञी ॾिसां ज़ियारत कयां जॾहिं सरकार जे साम्हूं आयो आहे हुसन जो ताब केरु सही सघे कहिड़ी ताक़त आहे बिलाल खे कहिड़ी ताक़त आहे जिबरील खे उन वक़्त खे यादि कयो जंहिं वक़्तु जिबरील अलसलाम मुंहिंजे महबूबनि सां गॾु आहे मेराज ते वञनि था सिदरतल मुंतहा हर इल्म जी इंतिहा उते सरकार जो पहचण थियो आहे जिबरील पंहिंजे क़दमनि खे पोइ ते कयो आहे मुंहिंजा दिलबर पंहिंजे क़दमनि वारनि खे अॻिते कयो आहे पाण फरमाइनि था या अखी मके में गॾु मदीने में गॾु ताफ में गॾु हर जाइ ते गॾु अॼु क़दम खे छो पोइ जेको थी मुंहिंजा साईं जे हिकिड़ो क़दम मां तो मोहम्मद खां अॻिते वधायां त मुंहिंजा सभु पर सड़ी वेंदा मुंहिंजा सभु पर सड़ी वेंदा इन मां मालूम थियो त जिबरील अलैहिस्सलाम महबूबनि खे पाण जहिड़ो न फ़रिश्तो सम्झियो न इंसान सम्झियो सम्झे त हीअ बि का हस्ती आहे मां बि मां आहियां पर हीअ बि का हस्ती आहे जो मुंहिंजा क़दम पोइ थी आहिनि हिन जा क़दम अॻिते अॻिते अचनि था का लस बाह जी नथी अचे उहो दिलबर असांजे पुखे पियो आहे क़यामत जे ॾियारे जहिड़ी तरह वालिद पंहिंजे फर्ज़ंद खे पहचाईंदो आहे सोरे भाकुर में कंदो आहे हुनजा अंगर मञींदो आहे त अहिड़ी तरह मुंहिंजो दिलबर पंहिंजी उमत गुनहगार खे छिके छिके पंहिंजे भाकुर में कंदो जॾहिं इहा आयत करीम नाज़िल थी फ
فلنولينكم قبلة ترضاها. قريب رب تنجو تو کہ اترو ڈیندو تو راضی رہندے تو راضی رہندے تو مونجو دلبر اتھی بیٹھو اتھی بھی ہی قسم تو کرے واللہ اللہ جو قسم جکرے ہکڑو امتی مونجو جہنم میں رہ جئیو تو ما راضی نہ رہ یہ نبی اساں جو نبی یا اساں جو دلوں ٹھڑن اج تے ان دور میں مسئلہ الٹو تھی پیو ہکڑا ٹھڑن تھا تے بیا برن تھا جے کے برن تھا اوتے بھی برندا پیا جے کے ٹھڑن تھا تے اوتے بھی قیامت آرے ٹھڑدا الحمدللہ سب تعریف اللہ جی وہی مالک خالق معبود مقصود فقیر ہر طرف نر پھیرائے تو اواں جے چہرے میں قابل چک کان ہے کا اج اواں جو چہرہ عشق نبی سان روشن ہے ودھیک انی روشنی جو پتو تنے پوندو جڑے پٹ پی کھو بیزار ہوندو پی پٹ کھو بیزار ہوندو دھی ماں کھو بیزار ہوندی ماں دھی کھو بیزار ہوندی اماں کھو بیزار ہوندی کو کان جو نہ ہوندو جے کدے انی وقت ہوندو تو مدینے جو مور ہوندو چو سبحان اللہ ہتھ کھنی چو سبحان اللہ اج اساں جے متھاں اللہ جے کرم جو وقت ہے یہ ایکڑو کرم جو موقع رب کریم اساں تہاں کے پانجے طرفاں عطا کیو جو سرکار مدینہ جو سنا شان شریعت دے ہند در جہاں جا بیان برہان معجزہ کمالات بیان تھن تھا پیا جو کچھ بیان جو کچھ تعریف سب خدا جی عطا ہی عطا ہے چو سبحان اللہ ہت کھنی چو سبحان اللہ اللہ ہی وچارو گونگو بیا تے بوڑو بیا پر دل بوڑی نہ ہے دل بوڑی نہ ہے زبان گونگی نہ ہے انیا زبان جے گونگے ہوندے بھی اندراں آواز نہ کرے تو اللہ اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کیڑو نہ مٹھو آواز کیڑو نہ پیارو آواز یہ مٹھو آواز مٹھن کھا نکرندو اج تا سبھی مٹھا ہو تہاں جی زبان میں صلاۃ و سلام جو آواز بچی رہوا اواں جی زبان میں خدا جو حمد و ثنا خدا جی تعریف بھری رہی ہے ان آیت شریف میں انن بندن جی تعریف انن بندن کے دلاسو انن بندن جو شان جے کہ رضا رب جی تے ہلیا دنیا جے بندن انن کے بھٹکایو بھولایو پر عاشق جو قدم نہ ترکیو عاشق جو قدم ہلندو رہیو ہلندو رہو ہلندو رہو جن جبریل علیہ السلام جو قدم پوئتے چھو سرکار جو قدم اگتے چھو تیڑی طرح سرکار جو قدم اگتے ہوندو باقی قدم سبری جا پوئتے ہوندو چھوٹ شانہ میں ہر نبی اسانج نبی کھاں پوئتے آ
هر پیغمبر اسان جي پیغمبر کان شان ۾ گھٽيا از آدم تا عيسيٰ عليه السلام تائين تمام انبياء عليه السلام جي شان کي ڏسي گڻيندي گڻيندي ليکو ڪيون ٿا ته هي شان هر شان کان اعليٰ ۽ بالا آهي جيڪو نبي تو اسان کي الله پاڪ نصيب ڪيو اسان جي پوکي پيو جي اسان جي پوکي نه پوي ها ته تو اسان جا گناه درن تي لکيا وڃن ها بيتن تي لکيا وڃن ها پر الله جو کرم نبي جي محاوي ڪيترا گناه جا ڪم ڪيو ٿا ڪڏهن نه ڪنهن بندي جو گناه ڪنهن ڀتي تي يا در تي لکيو هيو هي ڇا آهي مديني واري سائين جي محاوي رسول الله جي صدقي آهي جنهن جي محاوي الله پاڪ هن امت مٿان اهڙا ڪم ڪري ته اسان شان ٻڌي خوش ٿيون يا نه خوش ٿيون جيڪو خوش ٿين هٿ مٿي کڻڻ وہ اپنے ہاتھ کو اٹھائے یہ کہے میں حضور سے خوش ہوں حضور کے شان کے خوش ہوں حضور کی عزت عظمت سے خوش ہوں وہ میرا نبی ہے کائنات کا نبی اللہ تعالیٰ فرمائے تو یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والا جی اے اللہ جی رضا تے راضی ہونے والا مانا ارجعی الی ربک راضیت مرضیہ پانچ رب دے موٹی حل رب دے موٹی حل رب جی رحمت دے حل رب جی کرم دے حل رب جی فضل دے حل رب جی جنت دے حل ارجع الى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي في جنتي الله بتخو راضية تو الله خو راضية مجھے نیک باندھن مجھے صالحن مجھے سچن مجھے صادقن سان شامل تھی انن سان گڏجي جنت ۾ داخل تھی انن جا شان اللہ تعالیٰ ٻڌائي ٿو جيڪي آخرت جي ڏهاڙي توکي صحبت ۾ ملندا فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئك رفيقا انن جي رفاقت جيڪي تنهنجي رضا تي هلي رهيا منجا دلبر نبي جيڪي تنهنجي رضا تي هلي رهيا تنهنجي رضا ما الله جي رضا آهي تنهنجو فرمان ما الله جو فرمان آهي تنهنجو حکم ما الله جو حکم آهي تنهنجو ٻڌائڻ ما الله جو ٻڌائڻ آهي ومن يطع الرسول فقد اطاع الله جنهن رسول جي تابعداري کئي انهي الله جي اطاعت کئي انهي مان اهو مطلب تان نه وٺو ته سيد نبي کي الله چيو معاذ الله خدا هڪ واحد احد لا شريك بے مثل بے مثال ومن يطع الرسول فقد اطاع الله نبي جو فرمان نبي جو ٻڌائڻ نبي جو چون الله الله نبي جو حکم خود خدا جو حکم آ پانجے ارادے مطابق منجو سائیں کچھ بھی نہ ڳالھائیندو آ جو آ وہی جيڪو موکلي ويو پتو پيو جاتے خدا جي خدائي منجي آقا جي مصطفیٰ ہتھ کھڻي چو آقا جي مصطفیٰ ارجعي الى ربك پانجے رب ڏے موٹي حل فادخلي في عبادي مجھے نیک بندن میں شامل تھی جن جو تو جو انن سان واسطو انن سان پیار ہو
اج اولن سان شامل تھی گردی تو جنت میں پہنچ اللہ پاک محبوب جي سچن غلامن کي انن جي رفاقت نصیب کندو جن متا اللہ جو کرم آهي اولئک ما الذين انعم الله جن متا خدا جا انعام اکرام هن اللہ فرمائے تو انن بندن کي ما انن سان داخل کندر من النبيين وصدیقین وشهداء وصالحین وحسن اولئک رفیقا انبیاء علیہ السلام جی صحبت صدیقن جی صحبت شہیدن جی صحبت نیکن صالحن جی صحبت جن جن نیکن سان تو پیار رکھو تو کہ اتے قیامت جارے اللہ ان کا دھار نہ کر تو جو حد ہوندو انن جی دامن ہو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایو تو مجھے اللہ ماں محمد سان ایک وعدہ فرمایو قسم کے وہ عزتی و جلالی مجا نبی ماں اللہ کے پانی عزت جلال جو قسم جن تنجي امتی کي تو سان محبت پانجي جان کان وڌيڪ پانجي والدين اولاد کان وڌيڪ هر انسان کان وڌيڪ ۽ او درود بھی کثرت سان پڙهي تو خاص جمعي جي ڏاري هن جو کثرت وارو معمول آهي جو گھڻي ۾ گھڻو درود جمعي جي ڏاري پڙهي تو قیامت جي ڏاري وقفهو في قف حبيبي محمد ان جو هٿ قیامت جي ڏاري منهنجي پياري محمد جي هٿ ۾ ڪهڙو نه ڪرم آهي كيدو نا کرما کن سا نبی جي غلامن سا نبی جي پوءِ لڳن سا نبی جي فرمان تي هلن وارن سا الحمدللہ تاں ۾ مان نهار رهيو آهيان تا اڄ تاں جا چهرا ويا آهن اڄ اوهان جي چهرن ۾ اهو خدا لطف رکيو آهي جو پيو ڏس ڏسندي ڏسندي ڊرو ٿئي پيو رکو شو جنهنجي دل ۾ عشق نبي محبت رسول ان جو منهن ان جو چهرو بھی نبی جي عشق ۾ چمڪي رهيو دوستو وقت نماز ٿي ويو سيار جي موسم آهي ڇا ٿيو آهي پوڻا ٽي ٿي ويا آهن پوڻا سوا ٽي ٿي ويا آهن يار اهي ته وقت گذرندا ويندا عاشقن کي ته پرواه آهي ئي ڪانه ڪا ڏينهن گذري ٻه گذرن ٽي گذرن جن جي لم يار سان لڳل آهي انهن کي مزو ئي مزو انهن جي دل ۾ نبي جو پيار ئي پيار آهي محبت جو ڪنڊو جن سرکار سان ڳنڍيو اٽڪايو خدا جو قسم دنیا جا مزا محبتوں پیار ایک طرف ہی محبت سبنے کا سلام اللہ آخرت جي ڏهاري حشر جي ڏهاري سڏ ٿيندو يا ايتها النفس المطمئنه اي اطمينان وارا جي اي الله جي رضا تي هلڻ وارا بانا ارجعي الى ربك هل موٽي پنهنجي رب ڏي हल मोटी पंहिंजे रब ॾे छा हुते भुॻिड़ा मिलंदा कोहर मिलंदा चरण जी दाल मिलंदी उते मदीने वारे असांजो पाक चहिरो मिलंदो मोहम्मद जो पाक चहिरो मिलंदो
انہن کے جن جے قلبن میں قرار آ قلبن میں سکون آ قلبن میں آرام آ ارجعی الی ربک راضیہ مرضیہ ادخلی فی عبادی ودخلی جنتی اج مجھے پیارن سا گرجی داخل تھی جنت میں داخل اللہ تعالی مومنن کے اکیلو جنت میں نہ موکلیندو انہن سان گڈ آئیندو جن متھا اللہ جو کرم اج ماں تے سمجھا تھو اے وقت مالک جے کرم کا خالی نہ مالک جے کرم کا خالی نہ ہے بی دعا گھرو سب کا مسلمان متھوں لازما اساں جو ملک پاکستان عشق نبی ساں قیامت آباد رہے اساں جو ملک پاکستان ہر برائی کا بچے اساں جے ملک پاکستان میں اللہ پاک پانچ کرم سان وہ روزی عطا کرے جو اساں کے بیجا محتاج نہ تھے آمین چاہو آمین چاہو آمین چاہو اج بھی رب جے فضل و کرم سان جن جی جن جو سچائی وارو واسطو مجھے دل برسا ہے او کہاں جا محتاج رہن محتاج آہن اپن جے اللہ جا محتاج آہن دوستو دعا گھراؤں تھا وقت گھروں گزری ہو مقصد انیا کو بیو ہو انہیں تے ماں حلی نسگم پر تہاں جے ویہن اکھے ماں چھا سلام چاہوں لکھ لکھ سلام ہے اج تہاں پلتھی ہڑی ان میدان میں اس ستے ویٹھا ہو سخت سردی کرے ہوا بھی ایڑی نہ ہے تھدھ بھی گھلے تھی تھدھی ہوا وہ تھدھی ہوا جے کرے سیج بھی زور شور آئے پر مولا پاک تو میں وہ استقامت دنیا وہ کرم تو کہ خدا عطا کے وہ نہ تو کہ انیا نہ بکھا نہ سیوہ نہ گرمیاں ہے اللہ اللہ جن جی دل میں یار دی محبتا اتے ہر نعمت آئے آمین چاہو آمین چاہو دوستو دعا گھرو اللہ پاک ہر مسلمان کے نفس امارے شیطان جے شرکھاں امن میں رکھے آمین چاہو شیطان جے شرکھاں امن میں رکھے اللہ پاک اساں جے قلب کے سکون عطا کرے آرام عطا کرے اطمینان عطا کرے اساں جی دل میں تو چوئی کلاک یار جی محبت جو اطمینان ہو جائے قرار ہو جائے سبحان اللہ اساں جی اکھ کہیں میں پاسے نہ لڑے جی اکھ لڑے تا کاڈے لڑے مدینو مدینو ہتھ کھنے جو مدینو کمن جو ٹھار مدینو دکھن جے ویان وارو مدینو غم خار مدینو رحمت بھرو مدینو اللہ جے کرم وارو مدینو اللہ اللہ محبوبن جے رہائش مدینو مدینے وارو سائیں ہن وقت ہن دور میں گنبد خضرا میں قیام کرے رہیا ہن حضور جو قیام ہن وقت گنبد خضرا میں آ جڑے نکرندا دنیا رسندی تو بھی رسندے تو ہو بھی رسندو ماں بھی رسندو اللہ اللہ جل دنیا میں ڈٹھو دلی پانجو ٹھاریاں تو سبانے قیام مجھے دہارے دیدار پیری جو کرے پانجو دلی اٹھاریاں آمین چاہو آمین چاہو آمین چاہو دعا گھرو رب کریم اساں کے پانجے عشق ساں محبت ساں نسبت ساں مالا مال کرے رب کریم ہر مومن کے ہر برائی کا بچائے
اوہے کم خدا کرائے جن میں اللہ راضی رہے اللہ جو حبیب اساں کو راضی رہے ربنا وتقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم اللهم لا تهمنا خير ما عندك لشر ما عندنا يا ارحم الراحمين يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا مفتح الابواب ويا مسبب الاسباب حسبي الله لا اله الا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله نعم الوكيل نعم الوكيل ونعم المولى ونعم النصير يا حي يا قيوم برحمتك استغيث ومن عذابك استجير صلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله وأهل بيته وصحبه أجمعين آمين بجاه سيد المرسلين برحمتك يا أرحم الراحمين دوستو ترسو تقریبا تمام شدید سبین فقیر نے اشارہ درود جو کہو اشارہ درود جو کہو امیدہ تہاں مدینہ وارے سانجا عاشق ہو تہاں جو درود مکہ فائدہ پہچائی دو سبین مارے درود کہو صلی اللہ علیہ وسلم الصلاة والسلام علیک یا رسول اللہ یا حبیب اللہ یا سیدی فدا کبھی ہو بھی آمین برحمتك يا ادس جنن جو